برنامهٔ شمارهٔ 102 تک‌نوازان. در این برنامه فریدون حافظی تار، اسدالله ملک ویولن، به همراهی ضرب امیر بیداریان قطعاتی در سه گاه اجرا می‌نمایند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 102 تکنوازان.